جی السلام علیکم دوستو، امید کرنا تساں ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و امان چ ہوسو اور نویں ویڈیو نے نال اساں حاضر ہوئے ہاں۔ جی بالکل، ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، ہن اساں شروع کری دیو عدنان بھائی۔ جی بسم اللہ، اج اساں نے نال موجود ہیں جی اساں نے بہت ہی پیارے بھرا ادریس صاحب۔ آئی تھنک کہ جلے اساں یوٹیوب پر آئے ہاں، اس لے اساں دوئے ساں یوٹیوب پر، اساں نے اپنے علاقے نے۔ یہ گل ہے، کوئی شک نہیں اس میں۔ تے ادریس صاحب ماشاءاللہ بہت ترقی کیتی ہے جی۔ اساں نے 6000 ہن تے انہاں نے 60000 ہن۔ فرق بڑا آ۔ کوئی نہیں، انشاءاللہ تساں نے کوئی پتہ کوئی نہیں ہونا جی، قسمت ہے نا، کوئی پتہ یوٹیوب ہے، کسے ٹائم بھی وائرل کری ہونی، تے پتہ کوئی نہیں ہونا، مطلب دیہاڑیاں تساں نے ملین ہوئی جان۔ چلو جی، اس نا کوئی پتہ انشاءاللہ، کوئی پتہ نہیں ہونا یوٹیوب نا۔ تے تساں کی اساں نی یہ بریانی کیسی لگی؟ تساں اس ہوٹل پر پہلی دفعہ ہی آئے ہو؟ بریانی بڑی زبردست لگی، مکی یاد آئی گئی پچھلی واری میں آیا سا کھوئی رٹا جدوں، یہ سیکنڈ ٹور ہے۔ تے اس ٹائم بھی کسے بندے اساں کی بریانی، اسے راہ چلنے اس ویڈیو بنانے سے نا، کسے بندے اساں کی لپڑائی ہوئی بریانی، انہاں آخیا کھائے، وہ فین ہی سا۔ ٹھیک۔ وہ پھر جائی تے اساں کھادی تے بڑا مزہ آیا، اساں پتہ نہیں کس تو آئی زبردست جی بریانی سی۔ تاں یہ ہوٹل تکی وہ تکی کیندا ہے تے بڑی زبردست ماشاءاللہ۔ تے کیسا محسوس کرنے پے ہو تساں کھوئی رٹا اچھی؟ تے ماشاءاللہ تساں کی ویسے ہی بڑا پیار لبھا، پچھلیاں ویڈیو چ بھی تساں دسیا سی۔ تے اج تساں کیا محسوس کیتا ہے؟ ماشاءاللہ جی، کھوئی رٹے نے لوگ بڑے پیار کرنے لے، بڑے محبت کرنے لے۔ تے میں جتھا بھی جانا ہے لازمی ذکر کرنا ہے کھوئی رٹے آلیاں نا۔ اپنے انٹرویو وچ میں تے ماڑے کول جیڑا کوئی پچھنا نا کیڑا علاقہ تساں چنگا لگنا، میں آخنا کھوئی رٹا۔ تے کیونکہ اتھے نے لوگ رسپیکٹ دینے، پیار دینے، عزت دینے، اسے وجہ سے تے۔ تے اساں نے تکنے آلیاں کی کیا میسج دیسو؟ باقی جزاک اللہ، ماشاءاللہ عدنان بھائی ہورانی سپورٹ کرنے رہے، خوب ماشاءاللہ زبردست ویڈیو بنانے۔ تے میں بھی کافی رہنمائی انہاں کول کیتی ہے۔ بیسیکلی انہاں کی آخو اگر استاد ماڑے تے اے بھی ہیں، کیونکہ انہاں کی یوٹیوب نے بارے کافی معلومات ہیاں، تے جس لے میں شروعات کیتی سی اس لے کوئی نہیں پتہ سی۔ چلو جی، نال موجود ہیں، ندیم بھائی موجود ہیں اور منصور جٹ صاحب موجود ہیں۔ ہاں جی، تکی سکنے ہو، اے سامنے سامنے منصور جٹ صاحب ہیں۔ ٹھیک ہو جناب؟ اللہ نا شکر، ٹھیک ٹھاک، اپنی سناؤ۔ ٹھیک ٹھاک ہے جناب۔ تے تساں کیا محسوس کرنے پے ہو اساں نے کھوئی رٹا اج آئی تے؟ جناب، تساں پتہ کھوئی رٹا علاقہ سوہنا وادی بنانا۔ اچھا۔ دل نا تقریباً اساں اچھا کرنا کھوئی رٹا ویڈیو فلم بنایا کرنا۔ تے دوئی گل جیڑی مین چیز سی جیڑی تساں نی ویڈیو وچ اساں دسی سی کہ اتھے نی بریانی بہت زیادہ مشہور ہے۔ جی، بریانی گئے اپر کھادی ہے، ہن ناظرین تساں مطلب او دسنی ہی دسنی ہے بریانی اتھے اگے۔ او تکسو پارٹ تساں بریانی نے وی۔ ہاں، او تساں انہاں نے چینل اپر تکسو انشاءاللہ۔ او اساں انہاں نے چینل اپر ہی بنائی سی۔ تے ہن اساں انہیں پچھنے پے آں کہ تساں بریانی جس طرح تساں دسیا سی، تساں او سارا محسوس کیتا؟ اے اساں پہلے بھی کھادی سی، باؤ۔ اچھا، کھائی رہے ہو؟ تقریباً 6 مہینے پہلے آئے سو کھادی۔ تے جلے تساں میں دسیا سی، تساں اس لے کیاں نہیں بایا جی، کیا اس لے نہیں پتہ سی، کسے بندے میرے کی گڈی دتی۔ اچھا، تساں پارسل وچ گڈی وچ دتی سی۔ ہاں، بالکل۔ چلو، اساں نال ندیم صاحب موجود ہیں جی۔ السلام علیکم ندیم بھائی۔ السلام عدنان بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی الحمدللہ ٹھیک ٹھاک۔ سناؤ کیسے ہو، کیا محسوس کرنے پے ہو کھوئی رٹا اچھی تے؟ بہوں چنگا محسوس کرنے جی، کھوئی رٹے چ اساں اچھنے آں تے اک کھوئی رٹا ساڑی پہچان ہی۔ ٹھیک۔ تے وادی بناہ اسی اسے گلا مانے آکھیا جانا ہے کہ خوبصورت ترین وادی ہے۔ تے خاص کری جیڑی کھوئی رٹے نے پچھلے دناں وچ بھی اک میلہ ہونا بیساکھی، جی، جی، او خاص کری کھوئی رٹے نی پہچان ہی، اور ایسے ایسے ناں کھوئی رٹے نے، ایسے ایسیاں ہستیاں ہی آں کہ جس نی وجہ تھی کھوئی رٹے نے لوگ جیڑا نا ویسے ہی مہمان نواز ہے، تے کسے بھی شعبے اچ تکسو تے کھوئی رٹے نے لوگ سب تھی پہلے تساں کی ہر شعبے اچ ہر جگہ تساں کی لبسن۔ تے تساں کتنے عرصے تھی بعد آئے ہو کھوئی رٹے؟ اے تقریباً میلے پر آئے سو؟ میلے پر آئے سو۔ اچھا جی، ٹھیک ہوئی گیا۔ تقریباً اچھنے ہی رہنے۔ تے تساں اساں تکنے آلیاں کی اپنے چینل نا ناں بھی دسی اوڑو۔ اے ساڑے چینل نا ناں ہے جناب سب تک نیوز، سابقہ گلپور نیوز سی۔ ہاں۔ تے ہن اگے سب تک چینج کرتے کیونکہ گلپور صرف گلپور نی حد تک محدود سی، تے جیڑے تکنے آلے سے انہاں اے ریکویسٹ کیتی سی کہ اس کی تساں چینج کرو، تے اساں ہن اس نا ناں سب تک نیوز رکھیا آ۔ زبردست۔ تے اے عدنان بھائی ساڑے بڑے پیارے دوست ہے، انہاں نا چینل وی جیڑا نا تساں وزٹ کریا کرو۔ تے اے ہونا کہ جیڑے اپنے علاقے نی خوبصورتی ہونی، اپنے علاقے نا جیڑا مثبت جیڑا نا چہرہ ہونا، او اساں دنیا کی دسنے آں۔ اگر تساں اے چیزاں چنگیاں لگن تے لازمی اس نا حوصلہ افزائی واسطے کمنٹس کریا کرو۔ اگر نہ کوئی چنگی لگے تے تاں وی بائی چھڑیا کرو، چلو بندہ نیکسٹ کوشش کرنا کہ اچھا کیتا جائے۔ او چیز نہ اساں دوبارہ اسی شروعات کیتی سی، اس لے کوئی نہیں پتہ سی۔ چلو جی، تساں نا بڑا پن ہے سر، تساں نا پیار ہے، بہت شکریہ جی، اللہ حافظ۔